Bismillah ar-Rahman ar-Rahim. Ash be Gilgit Baltistani Wadi Nomalamaja ek kisan ke fielder hanas alway fielder ma alway expert hanus alway bil khusus alway bemari which expert hanus aur mas zari university PhD ka santi thamus میں ریسرچ چونکہ گلگت بلتستان ہی آلو بیماری چھن تو لہٰذا تو ریسرچ غرض اچ انے وادی ایر ماں وطنس تو انو ایک فارمر کے فیلڈ ہن اسے مقصد انے ویڈیو جو انے ہن کہ بس اے بیماری ہے آلو اے بیماری ہے کہ گلگت بلتستان بہت کامن ہن اے بیماری جو بس انٹروڈیوس تھروک اسے رکھیں تو لہٰذا بس انے ویڈیو سنے بس اے ڈیزیز و بارار انفارمیشن دون رکھ تھونس